جتنے وی سبسکرائبر ہن، اڄ انہاں واسطے پیارا جیہا میسج ہے۔ علاقے دھند بہت ہے، پالا ہے، آپ دیکھ رہے ہو۔ اے حقو بدمعاش ہے، ٹک ٹاکر، تے او ایویں the request کریندے، سوال کریندے۔ تے بہت زیادہ، یعنی کہ اڄ ویور بہت زیادہ دھند ہے۔ والا فوگ پے ڳئی، بالکل نظر کجھ نہیں آندی پئی علاقے دے وچ۔ تے مزید پیارا جیہا کمنٹ کرݨے، سبسکرائب کرݨے، اپݨے پیارے جیہے خوبصورت جیہے اظہار ݙیوݨے ساکوں پیارا جیہا محبتاں بھرا۔ تے اڄ دی شارٹ ویڈیو ساݙی اتنی ہے کہ تساں ساݙا چینل سبسکرائب کرݨے پیارا جیہا۔ ایں دھند دے فوگ دی وجہ توں خوبصورت جیہا سبسکرائب کریسو پیارا جیہا۔ تے اساں اپݨا کیبن ماشاءاللہ اوپن کریسوں، خوبصورت جیہا نظارہ۔ تے اڄ دی شارٹ ویڈیو نال ساکوں ݙیسو اجازتاں اور اللہ حافظ۔ سبسکرائب کرݨا بھولݨا نہیں۔ اخیر ہے دھند دی۔ سورج او بالکل سامݨے تھوڑا جیہا نکلا ہے سورج، کیا بات ہے، سورج دی وی، سورج ماشاءاللہ نکلا کھڑا ہے۔ تے دھند بہت ہے، پالا بھی بہت ہے ہمارے شہر میں۔ حقو بدمعاش ٹک ٹاکر آہدے سئیں۔ اوکے ہو ڳیا ویور۔